السلام عليكم، شلونكم حبايب؟ ان شاء الله بخير وبعض وعليكم حلقة مصداقية ورهيبه. طبعا شباب، اليوم جاكم فيديو memes، ان شاء الله ربي يعجبكم، فلا تنسى تنزل تخلي like وتشترك بالقناة اذا مشترك. وحاب اقول لك انه نزلت فيديو قبل هذا اللي هو عن مقاطع الرعب. انا ادري بك انت تبوع جماعة ال memes، تحب بس ال memes، بس شوف مقطع اللي قبل مال الرعب، صراحة بي شغلات حلوة يعني ممكن تعجبك، فانت ليش يعني شوية مجال شوفه وياك like واشتراك اذا ما مشترك. نريد نوصل 4 مليون مشترك بعد 5000 سنة ضوئية ان شاء الله. وايضا نزلت على قناة ابو عطوان series مقطع رعب، بس ما صار رعب، صار تحشيش لمو موزي، يعني مقطع ازرق. المهم خلني like واشترك وما نطول عليكم، نقول لك 3 2 1. اي واحد يقعد مو انا بالتوالي يا معود، صوت عود اللازع. ChatGPT كانت نكتة جيدة الان، كيف استطيع تغسل الدجاجة وزنها 70 كيلو بدون ترك هذا؟ لا ChatGPT. 70 كيلو. قولي لنا. 10 million USD. انا مهري 10 مليون يوروز. ماشي. لا الله، لا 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 علي جاسم، حلمت بعد حلم، حلم بعد ثانيتين عقلك مسح. علاوي قريتس مسوي كي بعد متاثر من الاغنية اللي تشل. المهم كلام هو اللي يمشي. هاي طماطة تريديها؟ لا ما اريدها، مو زين. بعد طلع من الكيس اللي هي مختارته. لا مو زين. طلع من طماطم من الكيس اللي هي لا كلامها هي اللي يمشي. ودي يوارينا شلون صدق المرة يعني. وتجيب ببغاء بيوم عرسك وتحطه بغرفة النوم، الببغاء ثاني يوم. لا تخليه بغرفة النوم الببغاء يا معود. ببغاء هذا حيوان، حيوان، تعرف ايش الحيوان؟ حيوان. الله، البنك على درجة 5 بالصيف، البنك على درجة 1 بالشتاء. صدق بالشتاء تصير لك air condition. استاذ بروح امك درجتين اريد، درجتين بس، اسمعني بس اوقف استاذ، درجتين اريد وعلي، درجتين مو اكثر، ليش تخليني اعيش سنة وعلي ما ابي حيل استاذ، اسمعني استاذ بس اوقف بس من رخصتك، درجتين اروح اقول وجهك، درجتين بس اسمعني. قوية بشربي. اعتبرني مثل ابنك، درجتين اروح فدوى لوجهك، ما انطيك انا اموت من اللوقي وعلي مو لوقي والحسين احبك استاذ، بروح امك درجتين بس اسمعني، درجتين استاذ. الفرق بين الشباب والبنات استخدام المنشفة، البنات الوجع عندها وحده، الرجل الشاب لكل شيء، البنات كل شغله منشفة، الولد كل شيء. ابوك لديك عطله جميلة، اخيرا باشا عطله راح ارتاح. ابوك عندك عطله مو حلو. تعال اشتغل لي حبيبي، اشتغل لي اليوم نعمر العراق. من تنقبل وشوف صاحبك يرطب بطيطه. ماكو شيء، بس ابن البصرة المتحدة قرر يشغل دي جي للسويتش. لحظة، هذا شلون كرسي المعوقين؟ كن يعني هانا الله ادالك عقل، هانا عقل. إي والله. فكر بعقلك، مش شلون هو كرسي مال معوقين، يعني رجليها ما تشتغل عشان اذا الحصة مو عاجبتك اطلع برا. انا هذا قطر مخطاطة خرب ليسك الودي. 45 مليون عراقي على باع 45 مليون عراقي على موديل المال والوطن. لا يا الله، يغسل حتى نيتك الزود. هذا مو دوش، هذا مو دوش، ضيم. هذا نتائج المدرسة بكل اللغات. يلا انتظر منك نتائج المدرسة. اي هاي انتم ايش صار فيكم؟ يلا شباب، 20، 8 من 20، 1، bye bye. انت طبيعي ساقط بكل المواد، راح ادعي مع نظرات ابوك لك. اختار للعزاب لو هاي الشفاطة. انا لو منك اختار الشفاطة، لان هاي الحزام قوي، الشفاطة يعني ايش يضربك بلاستيكي. اختار، والله انا منك اختار الشفاطة. انا الموضوع كأنه مرعب، يعني ليش شفاطة؟ ايش عجب؟ لا يا الكعبة، لا يا الله، لا يا الله، لا يا الكعبة، لا يا الله، لا لا، صدق من ربك. طيبين النهارده في مزارع ابو سليم. اعطى واحد ابن مصطفى. عندنا ابو البقري زي ما انتم شايفين كده، خامة نظيفه، مواصفات اعلى مواصفات واعلى جوده. بالنسبة للتصفيه، التصفية عندنا اطلق واحدة مواصفات. ده واحد من الحلة يفكر يسوي لعبة مرعبة. هاي بنية وهذا رجال ولد، فيعني يا باشا حرام عليك يا باشا، المصيبة اللي انا فيها دي يا باشا، يا باشا انا عايز انام. استغفر الله العظيم، التنمر التنمر يا سرسرين. العريس كان حيخرب الدنيا، بس افتكر في اخر لحظة انه في الفرح. لا لا. بس. يا باولو، يا احنا باولو. بالفرح. يا باولو. لا كان قصدي ترى رايح تسال امك على شيء مهم، بس شفتها معصبة. رب جارث من ترسم كل المواد وتقعد يم ابوك. تعال، من ترسم كل المواد وتقعد يم ابوك. انت لا الاستاذ ذكرونا بدرس الحصة مال الماضي، التلاميذ اصنام. الاستاذ قال كل طالب ينظف تحت مقعده. إيه. مع النظرة قفل عليه، كل شيء كان محسوب بوقته. اخي ده واحد تركي. رحت الحمام زوجك كذا يعني عشان ما تروح لك النوم، لا تصب على روحك، سويت هيك بروحك عمود تروح النوم، شاحنك ضاع وما تدري وين انت، عند الثلاجة بدون سبب. اي والله ليش يعني ايش تلقى هذا يبرد شوي. اخي ابو واقف التنمر. اذا بقينا انا واصدقائي بالبيت. اي صديق. جدول محمد ايش قد اي. انا علمك قوة الوسخين ولا بطلعت تتابع BTS. ولك هو كابتن امريكا، وخر عن الحاتي. دواخل كأنك محلبي. اوه الهكر يا ولد ميلة الار ضربة النمر. وي ما تقدر لي، ابلع. اجناي والله عرفت ابو العلم. نعم للنسوان. قادر انت ما تخلص شحن. شو اسم هاي الحلوة؟ هذا انت جاي تتعارك، جاي تدور نسوان. يا علي دخيلك. بيو بيو بيو. ابلع. لو بالهدف لو بالنجف. مو عيب عند ابن النعال. هاي شلون سالفة؟ والعباس ولا بيها حيل اروح اجيبنه. ارتاحت الدودة؟ يا اخي قالت لي بس اتعشى واجيك، اجتني الساعة بالثنتين، بشرفك اكو عشاء للثنتين. ضلعي هاي تخونك، والعباس حط الشاكوش براسه هاك. استغفر الله. توصل لوفة الشارع، بعدين تركض على مود وراك، يقول هذا شو بسرعة وصل. صعب كذا. هو تحليل DNA طلع يوناني بنسبة 0.0004 بتسارياته. Great to see. لازم اشد حيلي، ما في وقت. عاشت ايدك، شد حيلك على التليفون. بابا اخذت 100. عافية بنتي، الله يوفقك من محفظتك بنت القمدة. مدرس قاعد يراقب القاعدة الامتحانية، انت تفكر شو يصير لو تقوم. استغفر الله. امك ارجع البيت، ابوك قالب الدنيا عليك، ابوك قاعد يشاهد الاخبار، لا يتذكر حتى انه عنده ابن. لما الاكل يكون علو واشبع بسرعه ابكي. الرسالة الذاتية القبر غير كل نفس ذائقة الموت، فدوة تكون حلوة. واحد كتب لي حسدوني على التابوت، خشباته جدد، ما همهم القواد اللي بيتبدد. لا حلوة. okay شباب، وصلنا لنهاية الفيديو، ان شاء الله ربي عجبكم. خلينا لك واشترك بالقناة وامانة برقبتك، اذا حبيت المقطع او ضحكت حتى لو في شيء بسيط اشترك لنا من اكثر من حساب يا اخي، هسه ايش خسران؟ وبدربك شوف القناة الثانية، اكو فيديو نزلته هو المفترض يكون رعب بس انقلب تحشيش. واذا حاب يعني تشوف مقطع الاخر يونس ممكن تضحك، الله اعلم، لان اكو بعض المقاطع شفتها مو رعب اللي المقطع اللي قبل هذا. okay، نشوفكم ان شاء الله باخر اربع مقاطع. مع السلامة.